السلام عليكم الإخوان، مرحبا بكم في هذا الفيديو. إذا في هذا الفيديو غادي نشوفوا لا troisième fonction de la chaîne d'énergie هي la fonction convertir. إذا كنا شفنا قبل la fonction distribuée وشفنا في la sortie de la fonction distribuée on va obtenir une énergie distribuée. Donc la sortie de la fonction distribuée il y a l'entrée de la fonction convertir. Donc à l'entrée de la fonction convertir عندنا واحد la forme de l'énergie, mais ماشي هذه la forme اللي خصنا حنا في le système ديالنا. خصنا on doit la convertir en une autre forme de l'énergie compatible avec notre besoin, le système. Donc voilà la fonction convertir séparée dans la chaîne d'énergie. Donc شنو عندنا هنايا في l'entrée عندنا une énergie mais non utilisable. Donc tout d'abord l'élément ou bien le constituant qui fait la fonction convertir on l'appelle l'actionneur. Donc شنو عندنا في l'entrée عندنا énergie non utilisable par le système. Donc on doit la convertir نحولها en une autre forme de l'énergie. Donc كتكون une énergie utilisable par le système. Donc comme définition, convertir l'énergie est l'action de transformer la forme de l'énergie. Pour cela on utilise un constituant appelé actionneur. Donc on a plusieurs types d'actionneurs. Donc on trouve quelques exemples. Donc par exemple on a un moteur électrique. Donc un moteur électrique qui il va convertir la forme de l'énergie. Donc on a l'entrée une énergie électrique ou la sortie qu'est-ce qu'on une énergie mécanique. Donc avec l'énergie mécanique c'est une rotation. Donc énergie mécanique de rotation. Deuxième exemple, vérin pneumatique. Donc un vérin, c'est un vérin pneumatique. Il va convertir l'énergie pneumatique en une énergie mécanique, mais c'est pas énergie mécanique de rotation, mais une énergie mécanique de translation. Donc nous avons l'entrée une énergie pneumatique, la sortie une énergie mécanique de translation. Troisième exemple, un électroaimant. Donc l'électroaimant comme un courant électrique, il va se comporter comme un aimant. Donc est-ce qu'on une bobine. Donc la bobine un courant électrique, il va se comporter comme un aimant, il va soit attirer soit pousser. Donc attirer pousser c'est une énergie mécanique, un mouvement. Donc on a l'entrée une énergie électrique ou la sortie une énergie mécanique. Donc la sortie une énergie mécanique. Donc le premier actionneur qu'on va voir le moteur à courant continu. Donc le moteur à courant continu c'est un moteur électrique. Donc on a plusieurs types de moteurs électriques. Le premier type c'est le moteur à courant continu. Donc d'après son nom, le moteur à courant continu, il fonctionne avec l'énergie électrique continue. Ça veut dire un courant continu. Et il va transformer ou bien convertir cette énergie en une énergie mécanique de rotation. Donc شنو عندنا في l'entrée عندنا une énergie électrique continue, في la sortie عندنا une énergie mécanique de rotation. Maintenant, on va voir le principe de fonctionnement d'un moteur à courant continu. Donc, le moteur à courant continu, il est composé de deux parties. La première partie, c'est le stator. La deuxième partie, c'est le rotor. Donc, le stator, c'est l'inducteur. Ou le rotor, c'est l'induit. Donc, le principe de fonctionnement du moteur à courant continu, il est basé sur la force de la place. Donc la force de la place عندنا donc هنايا عندنا واحد le schéma كتبين. donc عندنا هنايا pôle nord et le pôle sud. donc هذا c'est un aimant. donc l'aimant c'est quoi sa fonction? Il va donner
un champ magnétique ou bien un flux magnétique. Donc le flux magnétique du nord vers le sud. وعندنا هنايا هذه دائرة اللي اون روج، هذا هو لو روتور ou bien l'enduit. D'accord. Donc هنايا هذا le rotor, on va le donner un courant électrique, le plus et le moins, le courant continu. Donc voilà un courant continu qui va traverser le rotor. Donc le rotor هذا. Donc suivant le principe de la place، يعني إلا كان عندنا un champ magnétique وعندنا un courant كاينة واحد la force، هذيك la force كنسميوها la force de la place. Donc هنايا عندنا le courant في هذا le sens وعندنا le flux magnétique في هذا le sens. Donc la force كتكون perpendiculaire عليهم بجوج، يعني بحال واحد تريادر ديريكت، يعني x y z، يعني هذا vers le bas، هذا في هذا le sens، الآخر كيكون في le sens perpendiculaire عليهم بجوج. إلا جينا هنايا لتحت، يعني الكورون ما كيكونش غادي من هنايا لهاد لو سونس، كيولي كيقلب لو سونس، حيت كيضرب كيدير واحد الدورة كيجي في هاد لو سونس. دونك عندنا الشون ماجيك في هاد لو سونس، كورون في هاد لو سونس، يعني لا فورس كتقلب كتولي في لو سونس كونترير. دونك هنا عندنا كوبل دو فورس، يعني عندهم عندهم ميم ديريكسيون ولكن سونس كونترير. دونك شنو كيديروا؟ وحده في هاد لو سونس وحده في لو سونس كونترير، يعني كيدور هاد لو فيل اللي هو اون روج. دونك هذا هو لو روتور كيدور. دونك هذا هو لو برينسيپ دو فونكسيونمون ديال الموتور ا كورون كونتيني. دونك نجيو هنا نشوفو، هنايا عندنا هذا هو لو روتور، il est composé de brins actifs، يعني دي فيل كونديكتور. هاد لي فيل كونديكتور كيمشي فيهم ان كورون. دونك هاد لو كورون إلكتريك كيجي من هنايا من هاد لا سورس كونتيني بليس ولا موان، وهذا هو لو روتور. والستاتور il est alimenté aussi، il va créer un champ magnétique. Donc le stator, son rôle, créer un champ magnétique ou bien un flux magnétique. وهذا le rotor il est parcouru par un courant électrique حتى هو كناليمونطيوه. Donc عندنا un courant ou un champ magnétique ou bien un flux magnétique. Donc يعطينا un force، يعني عندنا le courant في هذا le sens، le flux في هذا le sens، la force كتكون perpendiculaire عليهم بجوج. هنايا كيتقلب لو سونس، كيكون غادي هنا كيدير الدورة وكيولي يرجع لنا. يعني هنايا عاوتاني عندنا لو كورون هنايا كيبدل لو سونس ديالو، يعني لو فلي كيمشي في هاد لو سونس ديالو كيبقى فيكس حيت عندنا كورون كونتيني. دونك لا فورس حتى هي كتقلب لو سونس ديالها، هنا كانت في هاد لو سونس وهنا كتكون في سونس كونترير. دونك عندنا هنا ان كوبل دو فورس. شنو هي ان كوبل دو فورس؟ هي دو فورس عندهم ميم ديريكسيون و سونس كونترير وعندهم ميم فالور. دونك كيدوروا لنا هاد لو روتور ديالنا. دونك هذا هو لو برينسيپ دو فونكسيونمون دان موتور ا كورون كونتيني. il est basé sur le principe de la place، يعني عندنا un flux magnétique وعندنا un courant électrique. Donc le résultat une force. Maintenant on va voir les types des moteurs à courant continu. Donc هنايا أول type ديال الموتور à courant continu، عندنا moteur à courant continu à aimant permanent. Donc هنايا comme on a déjà dit خصنا ناليمونطيو لو ستاتور et le rotor. Donc le stator son rôle هو كيعطينا un flux magnétique، le rotor elle va tourner وحتى هو كيكون parcouru par un courant. Donc هنا عندنا خصنا deux alimentations، l'alimentation ديال الستاتور et l'alimentation ديال الروتور. دونك هنايا في البروميير عندنا aimant permanent. دونك هذاك لو ستاتور ما كنعطيوهش ان كورون الكتريك اللي كيتحول ان فلي، كنعطيوه ان ايمون بيرمانون، كنعوضوه بان ايمون بيرمانون. دونك فوالا son schéma. دونك هذا هو لو ستاتور، عندنا ان ايمون بيرمانون، هذا لو سيمبول دان ايمون، وهذا هو لو روتور. فوالا دونك ان موتور كونتيني كيكون عندنا ام هنايا وكيكون عندنا واحد لو تري كونتيني.
دونك نعرفوه ان موتور ا كورون كونتيني. دونك هنايا عندنا لو ستاتور سو فورم دان نيمو، هو اللي يعطينا ان فلي. دونك هاد لو فلي كيكون فيبل، كنستعملوها في لي موتور اللي كيكونوا ا فيبل بويسونس. دونك دوزيام تيب هو موتور ا كورون كونتيني ا اكسيتاسيون سيباري. دونك ا اكسيتاسيون سيباري يعني عندنا هنايا لو روتور كناليمونطيوه بوحدو، ستاتور كناليمونطيوه بوحدو. دونك فوالا هذا هو لو روتور وهذا هو لو ستاتور. هذا كنعطيوه اون اليمونطاسيون بوحدو وهذا اون اليمونطاسيون بوحدو. ستاتور كان عنده لو سيمبول ديالو هو اون بوبين. troisième type هو لو موتور ا كورون كونتيني ا اكسيتاسيون سيري. دونك شناهي اكسيتاسيون سيري؟ يعني لو ستاتور اي لو روتور بجوج بيهم عندهم ميم اليمونطاسيون، درناهم اون سيري. دونك كوم فو فويي ايسي هذا لو روتور وهذا لو ستاتور ils sont liés وعندهم ميم اليمونطاسيون، كناليمونطيهم بنفس اليمونطاسيون بنفس لا سورس. Maintenant on va voir le modèle électrique du moteur à courant continu. Donc le modèle ديال le stator. Donc voilà عندنا هنايا la tension d'alimentation. Donc la tension d'alimentation va alimenter le moteur à courant continu. Donc le moteur à courant continu il fait une force électromotrice وعندنا واحد la résistance. Donc la résistance كتعبر على les pertes de l'énergie par effet joule. هذيك la partie ديال la force هذيك la partie de l'énergie اللي كتوصل اللي كتحول en rotation. دونك هنايا عندنا ان سيركوي الكتريك. الا بغينا نحسبوا يعني نعطيو لا طونسيون اي ام en fonction de R اي ام اي او، كنكتبوا اي ام est égal à E plus R fois اي ام. دونك اي ام هي la tension d'alimentation au borne de l'induit du moteur وعندنا E هي la force électromotrice هي كتكون en volt وعندنا اي ام هو لو كورون في لاندوي يعني الكورون سيركولون في لاندوي اللي en ampère وعندنا R هي لا ريزيستانس كتكون en ohm. دونك عندنا دابا واحد لا فورميل كنحسبوا بها لا فيتاس دو روتاسيون ديال لو موتور. عندنا واحد العلاقه entre N et E. N هي لا فيتاس دو روتاسيون ديال لو موتور و E هي لا فورس الكتروموتريس. دونك هذيك العلاقه هي هذه E est égal à une constante KE fois N. Donc E هي la force électromotrice و N هي la vitesse de rotation du moteur. Donc N vitesse de rotation en tours par minute. KE c'est une constante. l'unité ديالها هي الفولت. يعني إلا بغينا نخرجوا l'unité ديال هذه يعني هذه كنقسموها على هذه. l'unité ديال E هي الفولت والunité ديال N هي tour par minute. donc كتعطينا الفولت par tour par minute. Deuxième relation هي le couple en fonction du courant de l'induit IM. donc le courant induit IM ou le couple ديال le moteur يعني la force ديال le couple كتعطينا عندها une relation هي هذه CE est égal à KI fois IM. donc CE هي le couple électromagnétique و IM هي le courant ديال l'induit و KI c'est une constante يعني كتعطى. donc CE شنو هي couple électromagnétique son unité هي نيوتن في المتر. KI c'est une constante. donc إلا بغينا نخرجو KI même chose que précédemment يعني كنقسمو l'unité ديال هذه على l'unité ديال هذه. l'unité ديال CE هي نيوتن في المتر divisé par l'unité ديال le courant هي l'ampère. Maintenant on va voir la commande du moteur à courant continu avec deux sens de rotation. donc هنايا عندنا
la source de tension وعندنا le moteur وهنا عندنا la commande كنسميوها .oh يعني عندها la forme ديال h هذه لا لاحظتو عندها الفورم ديال h. donc pour changer ou bien inverser le sens de rotation ديال le moteur شنو كنديرو inverser le sens ديال الكورون. الا كان جاي الكورون من هذا لو سونس يعني من البليس لو موان كيعطينا واحد لو سونس دو روتاسيون. الا جا الكورون في لو سونس كونترير يعني من الموان البليس كيدور في لو سونس كونترير لو موتور. donc le moteur à courant continu pour changer ça, pour inverser ce sens de rotation il suffit d'inverser le sens du courant. الا كان كيجي من البليس لو موان يمشي لو موان او لو كونترير من لو موان لو بليس. donc هنا عندنا 4 interrupteurs T1 T2 T3 T4. في هذا لو كا هادي هنا عندنا هذا اوفير هذا اوفير هذا اوفير هذا اوفير. دونك هذا لو كورون ديال لا سورس ما كيدوش من هنايا حيت هذا اوفير ما كيدوش من هنا حيت هذا اوفير. ميم شوز ايسي ما كيدوش من هنايا حيت بجوج اوفير. دونك لو موتور ne n'est pas parcouru par un courant électrique donc il est à l'arrêt moteur au repos. في الدوزيام كا عندنا لو موتور كيخرج من البليس وكيرجع لو موان. دونك هنايا نشوفو لو سونس ديال الروتاسيون ديالو. فهاد لو كا عندنا T1 fermé و T4 fermé و T2 T3 sont ouverts. دونك غنشوفو لو سونس ديال الكورون مين يدوز. دونك عندنا هنايا كيجي الكورون هنا كيجبرو اوفير يعني ما يقدرش يمشي الكورون كيجي من هنايا. دونك فوالا من بعد كيدخل في لو موتور من بعد كيمشي من هنا وكيرجع لا سورس. دونك هنايا لو موتور فهاد لوكا لو كورون الكتريك فهاد لوكا دخل من هنايا وخرج من هنا يعني الموتور كيدور في واحد لو سونس. نمشيو نشوفو في دوزيام كا. دونك دوزيام ميم شوز ايسي لو كورون كيجي من هنايا. دونك هنايا فهاد لوكا عندنا T4 و T2 فيرمي و T1 و T4 اوفير. دونك بحال اللي قلبنا اللي كانوا اوفير رجعوا فيرمي واللي كانوا فيرمي رجعوا اوفير. دونك هنا نشوفوا لو كورون منين غيدوز. دونك فوالا هنايا كيمشي من لو سونس كونترير ديال لو سونس الاول كان من هنايا من هنا دابا لو كونترير. دونك كيرجع لو كورون. دونك فوالا كيرجع لو سورس لا سورس باردون. دونك هنايا لو كورون كيدور في واحد لو سونس وهنا كيدور لو سونس كونترير. Donc pour changer la vitesse de rotation des moteurs à courant continu, on change le sens du courant. Pour le bilan de la puissance, la première puissance, il y a la puissance absorbée. Donc pour un moteur à courant continu, la puissance absorbée, P, est égale à le courant fois la tension. Donc il y a la tension fois le courant. Donc pour la puissance utile, il y a la puissance, il y a le couple يعني في l'arbre des moteurs من بعد ما داز على مجموعة من الترانسفورماسيون كيبقى واحد الكوبل utile في l'arbre des moteurs. دونك هذاك لو كوبل كنضربوه في لا فيتيس دو روتاسيون كيعطينا لا بويسونس utile. دونك لا بويسونس utile PU هي لو كوبل في l'arbre des moteurs فوا لا فيتيس دو روتاسيون ديال l'arbre du moteur. دونك هاد اوميغا هادي هي 2πn. Donc on peut remplacer هاد اوميغا par 2πn. Donc كتعطينا هي C Pn divisé par 30. Donc n elle est en tours par minute et le couple newton fois le mètre. Donc هاد P كتعطينا la valeur en watts. Après كنشوفو la puissance perdue. Donc عندنا هنا واحد لو شيما. هنا la puissance absorbée هي la puissance اللي كنعطيوها لو موتور هي c'est une puissance électrique وهذه هي la puissance اللي كتخرج لنا في la sortie ديال لو موتور c'est une puissance mécanique. Donc هاد la puissance absorbée il va subir واحد مجموعة ديال des pertes. donc كتكون واحد la valeur من بعد كتبقى تنقص. اول حاجة عندنا perte au stator وعندنا les pertes par sur le rotor. Donc pertes sur le stator et les pertes sur le rotor. Donc les pertes sur le stator عندنا les pertes fer au stator عندنا perte joule au stator.
pour les pertes au rotor عندنا perte joule au rotor وعندنا واحد perte mécanique. دوك les pertes mécaniques هي واحد الفروتمون كيوقع في الروتور يعني قبل ما تولي une puissance mécanique يعني utile il va subir واحد لي frottements. Donc هادو هما les pertes mécaniques. Donc pour le rendement il est clair هو أنه هي la puissance utile على la puissance absorbée. Donc le rendement في le cas idéal كيساوي واحد ولكن في le réel il est inférieur à 1. Il est en pourcentage. Donc le rendement est égal à PI fois PI sur PA. Autre formule ديال le rendement كاين هاد PI هاديك on va la remplacer par هي la puissance PA moins l'ensemble ديال les pertes. شنو هي la puissance PA هي PI هي شنو هي la puissance PI هي PA كنقصوا منها هاد لي بيرت كاملين. وعندنا autre formule هي on va remplacer PA. شنو هي PA هي la puissance utile زائد هاد لي بيرت كاملين. Donc voilà la troisième formule de calcul ديال le rendement. Donc على حسب لي دوني في l'exercice إلا كانت عندنا PI وعندنا PA كنديرو PI sur PA. كانوا عندنا لي بيرت كاملين وعندنا غير PA وما عندناش PI كنديرو PA كنقصوا منها لي بيرت وكنقسموها على PA. كانت عندنا PI وما عندناش PA وعندنا لي بيرت كنديرو PI sur PI زائد l'ensemble ديال لي بيرت. دونك كنحصلوا على النتيجة ديال لو روندمون ديالنا. Maintenant on va voir le deuxième type de moteur, ou le moteur asynchrone. Donc le moteur asynchrone va fonctionner avec l'énergie électrique alternative. Et il va convertir cette énergie électrique alternative en énergie mécanique de rotation. Donc pour le principe de fonctionnement, il est basé sur la loi de Lenz. Donc on a trois phases, trois bobines, première phase, deuxième phase, troisième phase. Donc la première phase va créer un petit champ magnétique ici. La deuxième phase va créer ce champ magnétique là, donc celui-ci. La troisième va créer le champ magnétique. Donc la phase 1 va créer le champ magnétique, la phase 2 va créer le 1 vert, ou la troisième va créer le 1 rouge. Donc la somme de les trois vecteurs ou le champ résultant. Donc le champ résultant il est il tourne. Donc lorsqu'il tourne, il va créer le rotor. Le rotor il va tourner la partie mobile. Le stator هما هاد لي بوبين هادو ديال هما stator. Donc stator va créer un champ magnétique tournant. هاد champ magnétique tournant va induire dans le rotor. Le rotor ديالنا هو هذا. Il est composé de barres de fer. و هاد les barres de fer, lorsque le champ magnétique tournant, il va induire des courants في هاد les barres de fer. Donc هاد les courants à leur tour vont créer un champ magnétique. Donc les champs magnétiques créés في هاد le rotor le champ magnétique créé par le stator, le champ magnétique du rotor va suivre le champ magnétique créé par le stator. Donc il va, oui mais le champ magnétique du stator tourne qui dort, et donc il va le suivre. Donc on a une rotation. Donc on a la phase, la bobine elle va créer le champ magnétique, la phase 2 va créer le champ magnétique, ou la phase 3 va créer le champ magnétique. Donc le résultat هو هذا اللي هذا هو le champ magnétique résultant. Donc le champ magnétique résultant il est variable. علاش؟ حيت هادو variable، حيت هاد الكورو alternatif il est varié، il est sinusoïdal. Donc بما انه كيدور يعني variable، donc il va induire في هاد le rotor des courants électriques. هاد les courants électriques à leur tour vont créer un champ magnétique. Donc on a deux champs magnétiques. Le champ magnétique du rotor, il va suivre le champ magnétique du stator. Donc on va obtenir une rotation du rotor.
Donc ça c'est le principe de fonctionnement du moteur asynchrone. Donc le schéma du moteur asynchrone, on a deux types de moteur, on a le moteur monophasé ou le moteur triphasé. Donc هذا هي l'image réelle d'un moteur asynchrone. Donc le monophasé عنده phase et neutre. Triphasé عنده 3 phases. Donc عندنا هنايا 1 وعندنا هذا le symbole ديال l'ondulation يعني un moteur à courant alternatif. هنا عندنا 3 phases. Donc les caractéristiques du moteur asynchrone. Donc première caractéristique, il y a la vitesse de rotation de l'arbre moteur NR. يعني le moteur il tourne, عنده العرب ديالو il va tourner. Donc deuxième caractéristique, il y a la vitesse de synchronisme. شنو هي la vitesse du synchronisme? Il y a la vitesse اللي كيدور بها le champ magnétique créé par le stator. Donc عندنا la vitesse de rotation du moteur وعندنا la vitesse ديال synchronisme. Donc هو est-ce que le moteur tourne avec la vitesse du synchronisme? Non, il y a un décalage. Donc هذاك الديكالاج ou bien la différence كنسميوه le glissement. Donc est-ce que le moteur tourne avec la vitesse du synchronisme? Non. Il y a un moteur asynchrone A يعني non synchrone. وكاين واحد un autre type ديال le moteur كيتسمى moteur synchrone. هذا الموتور سينكرون الفيتاس ديال روتاسيون ديال الموتور هي نفسها لا فيتاس دو روتاسيون ديال الشون ماغنيتيك ديال سينكرونيزم. دونك pour le glissement, donc voilà sa formule. On l'appelle G est égal à NS, la vitesse de synchronisme, moins la vitesse de rotation du rotor de l'arc du moteur divisé par NS. Donc pour le calcul de la vitesse de synchronisme, il y a 60F divisé par P. F, il y a la fréquence du réseau. Donc la fréquence du réseau, on a 50 Hz. Ou P, ou le nombre de paires de pôles. Nombre de paires de pôles. Il y a un paire de pôles, il y a pôle nord et pôle sud. كنشوفوا شحال le moteur شحال عندنا من paire de pôles. إلا كان عندنا pôle nord et pôle sud يعني P شحال كتساوي 1. Il y a deux pôles nord et deux pôles sud, يعني P est égal à 2. Donc pôle nord et pôle sud كيعطيونا P تساوي 1. Donc comme application ناخذ واحد l'exemple de calcul. عندنا la vitesse عندنا la fréquence هو 50 Hz وعندنا P est égal à 2. يعني عندنا deux pôles nord et deux pôles sud. Donc NS est égal il y a 60 fois 50 il y a 3000 divisé par P اللي هي جوج كتعطينا 1500 tours par minute. هذا un exemple de calcul de la vitesse de synchronisme. La vitesse de synchronisme il y a la vitesse de rotation du champ magnétique. Ou la vitesse de rotation ديال le moteur كتكون inférieure à la vitesse du synchronisme. هذا هو le glissement كنسميوه un glissement. Pour le bilan des puissances du moteur asynchrone, donc on a le bilan puissance absorbée, on a deux types de les puissances absorbées. On a soit le moteur il est monophasé ou bien triphasé. Et là, quand le moteur monophasé, يعني P est égal U fois I fois cosinus phi. Cosinus phi هي سميناها هي الديفازاج بين le courant et la tension. Donc pour le triphasé, puissance triphasé pardon, des triphasé ماشي puissance absorbée. PA هي racine 3 fois U fois I fois cosinus phi. يعني كنزيدو واحد الراسين 3. دونك كتعرفوا دابا عرفنا ان لو موتور triphasé plus puissant le moteur monophasé. دونك الا بغينا حنايا une puissance très grande كنستعملو moteur triphasé. Donc pour la puissance utile هو déjà درناها في قبل في le moteur à courant continu هي C fois oméga يعني le couple fois la vitesse de rotation angulaire. Donc oméga est égal de Pn كنعوضوها هي C fois P fois N fois 30 ونعاود أن N هي tour par minute و C نيوتن متر. Pour le schéma de
de puissance. Donc عندنا هنايا la puissance absorbée, عندنا le stator, عندنا le rotor, عندنا une puissance utile وعندنا l'ensemble des pertes. هاد les pertes هادو كينقسموا لجوج, les pertes sur le stator et les pertes sur le rotor. Donc pour le rendement même chose, عندنا هو la PU, la puissance utile sur la puissance absorbée, PE sur PA. donc PU شنا هي نعوضوها هي PA كنحيدو منها هاد لي بيرت هادو l'ensemble des pertes sur PA est égal au C. PA شنا هي PU plus la somme ديال لي بيرت. دونك على حسب لي دوني اللي عندنا في l'exercice نحسبو لو روندمون ديالنا. Donc pour le changement de vitesse de rotation du moteur asynchrone, ماشي بحال le moteur continu, moteur à courant continu. Pour le moteur à courant continu, يعني باش نشونجيو la vitesse de rotation du moteur, شنو كنستعملو؟ يعني on va inverser le sens du courant qui circule dans le moteur. Pour le moteur asynchrone triphasé, on va inverser deux phases. يعني حنا عندنا لو موتور ديالنا هو هذا فيه 3 بورن, عندنا U1 V1 W1. دونك الا عطينا L1 مع U1 و L2 مع V1 و L3 مع W1 كيدور في واحد لو سونس. الا قلبنا مثلا L1 مع L2 يعني L2 جبناها مع U1 و L1 جبناها مع V1 كيدور في لو سونس كونترير. دونك خصنا نانفيرسيو جوست 2. الا شونجينا 3 يعني كنرجعوا للميم سونس. دونك هذه هي لو شيما schéma électrique ديال schéma de puissance, schéma électrique de puissance du moteur asynchrone à deux sens de marche, يعني كيدور في deux sens. دونك على حسب عندنا هنايا نشوفوا لي كومبوزو. عندنا هنا L1 L2 L3. دونك L1 L2 L3 هما لي فاز يعني لا سورس ديالنا. دونك هاد L1 لي فاز كنسميوهم سوا L1 L2 L3 سوا كنسميوهم PH1 يعني فاز 1 فاز 2 فاز 3. دونك ابخي هاد لي فاز ديالنا عندنا واحد لو كومبوزو. هاد لو كومبوزو هذا سي ان سيكسيونور. دونك لو رول دو سيكسيونور هو ايزولي هاد لو سيركوي هادي كامله. يعني ملي كنبغيو كيكون ان ديفو في هاد لو سيركوي كنبغيو نديرو اون انترفونسيون كنفتحو هذا باش ما يدوش الكورون. يعني التكنيسيان او لا بيرسون كي فا فير لا مانتونونس او بيان ما كاينش ديفو لكن بغينا نشونجيو شي كومبوزو هنايا نبدلوه يعني اون موديفيكاسيون. دونك افون دو فير سا خصنا ضروري نفتحو هاد السيكسيونور. دونك هاد لو رول ديال السيكسيونور هو كيفتح ويسد. يعني ملي كنبغيو نديرو اون انترفونسيون او بيان soit de maintenance soit de changement ديال واحد le composant كنفتحو هاد le sectionneur. après le sectionneur عندنا واحد الكونتاكتور KM1. donc le rôle du contacteur KM1 هو distribuer l'énergie. يعني لا بغينا الموتور يخدم كنسدو هذا, ما بغيناش يخدم كنفتحوه. donc le rôle ديالو هو distribuer l'énergie. راه كنا شفناها في la vidéo ديال distribuer l'énergie le rôle ديالو en détail. après عندنا F1. هاد لو كومبوزو هذا c'est un relais thermique. le relais thermique هو il va protéger le moteur. il va protéger le moteur contre quoi? contre les surcharges. يعني هاد le moteur عنده واحد la puissance nominale il a dépassé هاد le courant nominal يعني يقدر يتحرق. يعني حنايا كنديرو الريغلاج ديال هاد لو رولي تيرميك. يعني ملي كديباسي ديك لا بويسونس نومينال ديال لو موتور خصو هذا يتفتح. يعني كيفتح لي كونتاكت باش ما يتحرقش هاد لو موتور ديالنا. وهاد لو سيكسيونور فيه واحد الحاجه نسينا ما هضرناش عليها, هي هادو كيتسموا دي فيزيبل. دونك هاد لي فيزيبل رول ديالو هو بروتيجي كونتر لي كور سيركوي. يعني الا كان عندنا واحد لو كور سيركوي فهاد لي كومبوزو ديالنا يعني هادي كتذوب وكتقطع لو كورو باش ما يوقعش ان اندوماجي شي يعني هاد لي كومبوزون ديال السيركوي. دونك حنا عرفنا هاد لي كومبوزون K1 و KM1 و F1. دونك بقاتنا هاد KM2.
دونك شنو هو لو رول ديال كا ام 2؟ علاش درنا هنايا دو كونتاكتور كا ام 1 و كا ام 2؟ دونك لو رول ديال كا ام 1 يعني هو ديستريبيي. شنو عندنا هنايا الا ما شفناش في هاد كا ام 2 L1 مع U1 L2 مع V1 L3 مع W1. الا شفتم في كا ام 2 شنو درنا؟ خدينا L1 وفين جبناها W1 ما بقاتش مع U1. خدينا L2 وفين جبناها مع U1 و L3 خليناها مع W1 بحال اللي كانت قبل. دونك هنا شنو درنا هنايا؟ on a changé inversé دو فاز، يعني اللي كانت L1 مع U1 و L2 مع V1 رجعت L1 مع 2 مع V1 و L2 مع U1. دونك هنايا on a لو رول ديال هاد كا ام 2 هو changer va inverser le sens de rotation ديال لو موتور. يعني الا خدمت كا ام 1 كيدور في واحد لو سونس، الا خدمت كا ام 2 كيدور في لو سونس كونترير. دونك على حسب لو بوزوان ديالنا حنايا خدمنا كا ام 1 كيدور في واحد لو سونس، خدمنا كا ام 2 كيدور في لو سونس كونترير. ولكن ما يمكنش نخدمو كا ام 1 و كا ام 2 في نفس الوقت، يعني هذا كيعيد لنا ان كور سيركوي. دونك شنو كنديرو واحد لا بيس، يعني الا تفتحت هذه الا تسدت هذه كتفتح هذه، وإلا تفتحت هذه كتسد هذه، يعني باش ما يخدموش في نفس الوقت كنسميوه ان فيروياج ميكانيك. ومن بعد كاين واحد لو فيروياج الكتريك حتى هو نشوفو من بعد في السيركوي ديال لا كوموند. دونك هذا هو ديال السيركوي ديال روتاسيون دي موتور ا دو سونس دو مارش، يعني دو سونس دو مارش، يعني sens 1 et sens 2. Maintenant, on va voir le couplage du moteur asynchrone triphasé. Donc, le moteur triphasé a trois phases. Il va fonctionner avec trois phases. Donc, l'intérieur de l'eau qui a trois bobines. Donc, premièrement, je vois un couplage. C'est quoi un couplage étoile? Donc, le moteur à l'intérieur de l'eau qui a des bobines, trois bobines. Dans la bobine orange, la bobine rouge et la bobine violet. Donc on a l'entrée qui s'appelle UVW ou la sortie XYZ. Donc le couplage étoile, qu'est-ce qu'on va faire? On va lier les sorties XYZ et on va attaquer par U1 V1 W1. يعني لو موتور ديالنا اون فالي هاد لي سورتي ديال لي بوبين وغنجيبو لي كورون لي فاز ديالنا في U1 و V1 في U و V و W. دونك فوالا. دونك هنا ملي كان لوسكون فالي هادو كنحصلو على واحد لو بوين كومان، هي هادي اكس ايكغيك زد. هاد لو بوين كومان ديال اكس و ايكغيك و زد يعني كيوليو ان سول بوين. دونك هاد لو سول ان سول بوين هي لو نوتر. من بعد ملي كنفتحو هاد W1 هي هادي و U هي هادي و V هي هادي. دونك خصنا نجيبو لي فاز ديالنا باش ناتاكيو لو موتور مع هاد U و V و W. دونك هذا هو الفاز 1 الفاز 2 و الفاز 3. دونك هنايا كيف ما كتلاحظوا هنا عندنا لو بوين نوتر و عندنا بين الفاز 1 باغ اكزومبل بين الفاز و فاز شحال عندنا من البوبين 2. دونك هنايا لا فورم ديجا راه هو كيبان بحال ان ايطوال، عليها سميناه كوبلاج ايطوال، يعني لا بوبين كيشكلوا واحد ان ايطوال اون ايطوال. دونك الا لاحظتوا هنايا دابا الكورون بين فاز و فاز il va attaquer deux bobines. دونك لو فوالا. دونك بين الفاز 1 والفاز 2 هذا هو لا طونسيون بين فاز و فاز كي اتاكي لا بوبين في و يو. لا بوبين هادي بين في و يو دو بوبين. وعندنا هنايا هاد لا طونسيون هذا كي اتاكي هاد لا بوبين هادي و هاد لا بوبين هادي. دونك ان طونسيون اونتر فاز اي فاز il va attaquer دو بوبين. وهنا عندنا U3 كي اتاكي هاد لا بوبين روج و هادي لي فيولي.
Donc le couplage étoile, la tension entre phase et phase, il va attaquer deux bobines. وعندنا le point هذه هي neutre. Donc la tension le courant entre donc la tension entre phase et phase il va attaquer deux bobines. Donc pour réaliser le couplage étoile, on a lié les sorties des bobines. Donc maintenant on va voir le couplage triangle. Donc هذه هي البلاك à ديال le moteur. Comme on a déjà fait 3 bobines, X, U, V, W, il y a les entrées, X, Y, Z, les sorties. Donc هنايا في الكوبلاج ايطوال لينا لي سورتي 3 وحصلنا على واحد لو بوين كومان سميناه النوتر. هنا العكس، هنا اون فاليي لونطري مع السورتي. دونك هنا اي مع اكس، لونطري ديال البروميير بوبين مع السورتي ديال التروازيام. دونك نديرو هنا واحد ليزون، عاوتاني هادي لونطري ديال هادي مع السورتي ديال هادي، اي انسي دو سويت. دونك هنايا حصلنا ملي كنفتحو هادي اللي وهادو كنحصلو على لا فورم ديال ان تريونغل. دونك فينا غادي ناتاكيو مع هاد لي تيت ديال لي تريونغل. دونك هنايا عندنا بروميير لين، دوزيام لين، تروازيام لين، ça veut dire troisième phase. Donc هنايا les tensions entre phase et phase, ils vont attaquer juste une bobine. Donc la tension entre phase 1 et phase 2 attaque juste la bobine. قبل كنا شفنا il attaque deux bobines. Donc هنايا بين الفاز L1 L3 il va attaquer la bobine la bobine les verts. Donc هذا هو le couplage triangle. La différence où la bobine va supporter une seule bobine va supporter la tension entre phase et phase. Par contre l'étoile, deux bobines vont supporter la tension entre phase et phase. On va voir une application sur le couplage. Donc عندنا هنايا واحد l'ensemble ديال les tensions de réseau، وعندنا هنايا les plaques signalétiques de plusieurs moteurs. On a le moteur 1, le moteur 2 et le moteur 3. و لي طونسيون ديال الريزو عندنا صافو ديك لاليمونطاسيون شحال عندنا 127 230، يعني لا طونسيون اونتر فاز اي نوتر 127 و لا طونسيون اونتر فاز اي فاز هو 230. فاز اي نوتر 127، فاز اي فاز 230. هنايا بور البلاك سينياليتيك عندنا la tension entre la tension supportée par une seule bobine ou la tension supportée par deux bobines. راه كتلاحظوا بيناتهم واحد الراسين 3، يعني الا بغينا 230 نقسموها على راسين 3 وصلنا 127 و 127 كنضربوها في راسين 3 وصلنا 230. يعني العلاقه بين هاد لا بروميير فالور دوزيام فالور هي راسين 3. ميم شوز ايسي، راسين 3 بين لا فاز بين فاز اي نوتر اي فاز بين فاز اي نوتر اي فاز. دابا عندنا في هاد لوكال الاولى هي عندنا ان لا طونسيون ديال الريزو هي 127 230 ولا فالور سيبورتي بار اون سول بوبين هو 127 وبين دو بوبين هي 230. دونك من كوبلاج هنا نديرو كوبلاج ايطوال ولا تريونغل. دونك هنايا باين لا الكوبلاج ايطوال، يعني الكوبلاج ايطوال يعني لا طونسيون هذا 230 كي اتاكي دو بوبين، وهنايا عندنا لا طونسيون بين دو بوبين هو 230. دونك هنايا كاين لا كومباتيبيليتي ايطوال. دونك هنا نديرو ايطوال. هنا في الدوزيام عندنا لا طونسيون اونتر فاز اي فاز هو 230، وعندنا هنايا لا طونسيون سيبورتي باغ اون سول بوبين هو 230. دونك هنايا نديرو ايطوال حيت حنا كنعرفو باردون تريونغل، حنا كنعرفو تريونغل هو ان اون سول بوبين va supporter la tension entre phase et phase. دونك entre phase et phase 230
و لا طونسيون سيبورتي باغ اون بوبين هو 230. دونك هنا نديرو تريونغل. هنايا عندنا لا طونسيون سيبورتي باغ لا بوبين هو 400، وعندنا هنايا 127 اونتر فاز اي نوتر، وعندنا اونتر فاز اي فاز. يعني الا درنا اون فاز اونتر فاز اي فاز هي 230 ما كيوصلش حتى لا طونسيون سيبورتي باغ اون سول بوبين. دونك انا ما كنديروش هنا، ما كاين والو، يعني ما انكومباتيبل. كنمشيو هنايا مثلا عندنا هنايا لا طونسيون اونتر فاز اي نوتر هي 230 و فاز اي فاز هي 400، وهنا لا طونسيون سيبورتي باغ اون سول بوبين 127 باغ دو بوبين هو 230. دونك هنا شنو كنديرو؟ هنا هنا عندنا لا طونسيون اونتر فاز اي نوتر 230، وهنايا هنا الا درنا هاد لا طونسيون هاد الطونسيون هذا عطاكينا بها هذا غادي يتحرق. علاش؟ حيت حنا عندنا لا طونسيون لا طونسيون سيبورتي باغ دو بوبين هو 230، ولكن هنا عندنا اونتر فاز اي فاز 400، يعني 400 il dépasse 230، يعني الا درنا هنايا غادي تحرق لو موتور. كنجيو لهنايا في هاد لوكا هادي عندنا 400، وعندنا لا طونسيون اونتر دو بوبين هو 400، وعندنا لا طونسيون اونتر، وهنا لا طونسيون سيبورتي باغ دو بوبين هو 400. اذا هنا شنو كنديرو اطوال. نجيو لهنايا، هنا عندنا لا طونسيون اونتر فاز اي فاز 400، وعندنا لا طونسيون سيبورتي باغ اون سول بوبين هو 400. دونك كنديرو تخيل. هنا في هاد لوكا هادي عندنا الى استعملنا مثلا عندنا هنا اونتر فاز اي نوتر 400، وهنا لا طونسيون سيبورتي باغ دو بوبين 230. دونك هنا غادي يتحرق لنا الى استعملنا هاد الريزو هذا، مكنستعملوش. ميم شوز ايسي. اذا هنا كيبقى لنا عندنا لا طونسيون اونتر فاز اي فاز هو 690، وعندنا لا طونسيون سيبورتي باغ دو بوبين هو 690. دونك عندنا كنستعملو الكوبلاج اطوال. Donc maintenant on va voir le convertisseur ou bien l'actionneur vérin pneumatique. Donc le vérin pneumatique, qu'est-ce qu'il va recevoir à l'entrée? Une énergie pneumatique. Et lorsqu'on dit énergie pneumatique, l'air sous pression. Donc la sortie qui a une énergie de mécanique de translation. Avec la tige des vérins, lorsqu'il va rentrer et il va sortir. Donc une action mécanique de translation. Donc la fonction c'est convertir l'énergie pneumatique en énergie mécanique de translation. Donc voilà les constitutions des vérins pneumatiques. Donc voilà la tige, voilà le piston. Donc elle est composée d'une chambre arrière et d'une chambre avant. Donc le corps des vérins qui est à l'extérieur. Donc on a les orifices, il y a l'entrée de l'air, on a l'entrée et la sortie de l'air. On a qui l'air, mais on a qui Donc voilà les constitutions d'un vérin pneumatique. Donc on va voir les types des vérins pneumatiques. Donc on a deux types, on a un vérin simplifié ou un vérin double effet. Donc premièrement on va voir le vérin simplifié. Donc le vérin simplifié, donc il va recevoir l'air dans une seule chambre. L'autre chambre, elle est dans laquelle il y a un ressort. Donc lorsque l'air vient de ce côté-là, donc il va pousser le piston à son tour va pousser le ressort et la tige va sortir. Dans le cas contraire, lorsque l'air va sortir, le ressort va faire retourner le piston dans sa position initiale, donc la tige va rentrer. Donc pour le schéma de vérin simplifié, le voilà. Donc on a le symbole d'un ressort. Donc on a le vérin, on a la tige, on a le piston, on a l'entrée de l'air. Pour le vérin double effet, il va recevoir l'air ou bien le fluide de deux côtés. On a l'air de le côté ou on a l'air de l'autre côté. Donc il a l'air de le côté, l'air va pousser le piston va faire sortir la tige.
Donc l'air qui est de la chambre va sortir. Le cas contraire, il a l'air de l'autre côté. Donc il va pousser le piston. Le piston à son tour va faire entrer la tige. Et l'air doit sortir de l'autre côté. Donc pour le symbole, pour le schéma, donc le piston, la tige, l'entrée, les orifices, l'entrée et la sortie de l'air. On a l'entrée et la sortie de l'air. On a la chambre avant et la chambre arrière. Pour les caractéristiques des vérins pneumatiques, donc on a le vérin, le schéma d'un vérin à double effet. Donc on a le vérin tout à fait, la tige est tout à fait rentrée, on a la tige est tout à fait sortie. Donc les caractéristiques d'un vérin, premièrement, on a le diamètre le piston, ou la course L. Donc la course L, il y a la distance entre lorsque la tige est tout à fait rentrée et la tige est tout à fait sortie. Donc grande D, il y a le diamètre du piston. La petite grand L, il y a la course des vérins. Ou la pression. La pression, il y a l'air avec la pression de l'air qui va rentrer ou qui va sortir. Ou le diamètre de la tige, c'est le petit d. Donc la relation, il y a la force est égale à la puissance est égale à la pression fois la surface. Donc F, il y a l'effort que peut fournir le vérin. Il y a que la force qui est la tige des vérins, ou bien elle va rentrer. P, il y a la pression de l'air comprimé. Ou S, il y a la surface sur laquelle va agir l'air comprimé. Donc la surface, son unité c'est soit le mètre carré, soit le millimètre au carré. Donc il y a deux cas pour le calcul de la force. Donc il y a le premier cas, l'air qui est de le côté. Donc la surface, il y a des câbles. Donc il y a une coupe. La réalité, il est circulaire. Donc il y a la surface. Donc il y a l'air qui est de l'autre côté. L'air ne va pas appliquer sur toute la surface du piston, la surface de la tige. Donc, on a la grande surface du piston, moins la petite surface de la tige. Donc, pour le calcul, on a F est égal à P fois S. Je n'ai S, il y a PR au carré. Ou R, il y a D sur 2. Donc, tous les D au carré sur 4. Pour la surface, il y a la petite surface, la grande surface moins la petite surface. La grande surface, il y a D au carré sur 4. Ou la petite surface, il y a petit D au carré sur 4. Donc on va factoriser par P sur 4. On va obtenir ça. Donc on a deux cas. Soit la tige, soit l'air est appliqué dans la surface complète du piston, soit l'autre côté la surface du piston moins la surface de la tige. Maintenant on va voir des exercices sur les contacteurs. Donc voilà un contacteur, il est composé d'un vérin, d'une bobine et d'un contact. Donc le circuit, le premier circuit, il y a circuit de commande ou des circuits de puissance. Donc circuit de commande, qu'est-ce qu'on petite valeur, circuit de puissance, qu'est-ce qu'on une grande valeur, tension très grande. Il y a les résultats de l'actionneur, le cas l'actionneur ou la lampe. On va convertir l'énergie électrique en énergie lumineuse.
Donc هاد cas عنده deux valeurs, عنده deux cas, عنده deux états, soit ouvert soit fermé. Donc ou la bobine aussi elle a deux états, soit repos soit travail. Ou la lampe aussi elle a deux états, soit allumée soit éteinte. Donc il a le cas الاولى là كان ouvert. Donc la bobine est-ce qu'elle est en état de repos ou de travail. Donc واش كدايز واحد الكورون في la bobine, non, donc il est à l'état de repos. Donc il a qu'un état de repos هذا كيكون ouvert. Donc est-ce qu'il y a un courant qui circule dans la lampe? Non. Donc la lampe elle est éteinte. في le cas contraire lorsqu'il est fermé, يعني كيدوز واحد الكورون من la source la bobine va être excitée, donc كتولي en état de travail. يعني ملي كتكون en état de travail هذا كيولي fermé, كيدوز un courant في la lampe و la lampe كتولي allumée. دونك في هذا l'exercice هذا عندنا واحد la bobine. هاد la bobine il va commander هاد contrôler la position ديال هاد الكوميتاتور. donc le commutateur, donc هادي le circuit de commande, هادي le circuit de puissance. donc هنايا في الكوميتاتور عندنا il va commander هاد les deux lampes L1 et L2. donc عندنا l'état ديال L1 و l'état ديال L2 suivant l'état ديال K. donc هذا كان K هذا كان هاد K هذا ouvert. donc هاد la bobine هادي il est en état de repos. donc il est en état de repos, يعني le courant va passer L1. donc L1 va être allumé, L2 il est éteinte. le deuxième cas, lorsqu'on va fermer le cas, la bobine هذه va changer d'état. donc كتكون هنايا كتكوميتي من هنا لهنا. donc هنا كيولي الكورون ما كيدوزش ل L1 كيولي يدوز L2. donc L1 elle est éteinte و L2 elle est allumée. في هذا l'exercice هذا عندنا واحد circuit ديال démarrage direct d'un moteur triphasé. donc هذا هو لو موتور ديالنا on va le commander. donc عندنا هنا دو circuit ديال la puissance هذه، وعندنا واحد لو transformateur هي انه كيترانسفورمي لا طونسيون ديال 230 و 24 فولت، حيت لا بويسون حيت لو سيركوي دو كوموند ما كتحتاجش اون غروند طونسيون. وحتى اون ماتير ديال سيكوريتي، يعني هنا لا سيركوي دو كوموند كتكون على بورتي ديال ليوتيليزاتور ديال لو سيستيم، يعني ما خصش تكون لا طونسيون تري غروند باش الا يعني باش ما تسببش في مشاكل بالنسبه لليوتيليزاتور. دونك هنايا اون فا اكسبليكي، يعني خصنا نتعرفوا على لو شاك اليمون شنو هو لو نون ديالو و لو رول ديالو في لو سيركوي، ونفهموا لو سيركوي مزيان، حيت لي سيركوي الا فهمناها يعني كتكون هي في الامتحان، يعني ما يكونوش ما يحطوش شي صعب من هذه، يعني هذه هي الماكسيموم ديال. دونك هنا ديماراج ديريكت يعني ان سول سونس، ما عندناش شي دو سونس حيت ديجا شفناها في الكور وشرحناها مزيان. دابا نشوفوا ان سول سونس. دونك هنا عندنا L1 L2 L3 هما لي فاز، وعندنا N هي لو نوتر، هذا هو النوتر. دونك هنايا K1 هذا لو كومبوزو هذا سي ان سيكسيونور. دونك سيكسيونور il va sectionner, ça veut dire isoler le circuit ديال commande ديال puissance. يعني dans le cas comme on a déjà dit, في le cas ديال soit le maintenant soit changer un composant. donc K2 هو aussi un sectionneur وفيه واحد لي فيزيبل، هادو دي فيزيبل، دونك نسميو sectionneur porte فيزيبل. دونك هذا sectionneur وهذا sectionneur porte فيزيبل. دونك sectionneur isolé هاد البارتي ديال السيركوي هي سيركوي دو بويسونس، و il va protéger aussi، يعني هاد لي فيزيبل بروتيجي هاد السيركوي كونتر لي كور سيركوي. ملي كيكون كور سيركوي هاد لي فيزيبل ils vont se fondre، كيدوبو كيقطعو لو كورون. KM1 هو ان كونتاكتور، لو رول ديالو انه كيديستريبيي لينيرجي لو موتور. الا بغينا لو موتور فونكسيون
elle va commander en fermeture. إلا ما بغيناش لو موتور ne fonctionne pas, commander en ouverture كي تفتح. و F1 هو un relais, donc relais thermique. Il va protéger le moteur contre les surcharges. Donc هذا 230 فولت 24 فولت c'est un transformateur. هنايا le moteur triphasé حتى هو. Donc هنايا pour le transformateur, transformer la tension de 230 à 24 volts. Donc adapter la tension le besoin ديالنا في هذا le circuit هذا ديال la commande كنحتاجو une petite puissance tension. Donc هاد petit K1 petit K2 petit F1 هنا وهنا هادو دي كونتاكت اوكسيليير ديال هاد لي كومبوزو اللي كاينين هنايا. دونك حنا ديجا شفنا ان هاد الكونتاكت هاد لي كومبوزو هادو عندهم دي كونتاكت دو بويسونس، يعني كيدوز فيهم لي كورون دو فاز، وعندهم دي كونتاكت اوكسيليير. هاد لي كونتاكت اوكسيليير كنستعملوهم في لو سيركوي ديال الكوموند. يعني ملي كنفتح هذا، يعني ملي كنغلق هذا، يعني حتى هذا كيتغلق، وملي كنفتحو حتى هذا كيتفتح. دونك هذا ان كونتاكت اوكسيليير Q1 بوتي Q1 هو ان كونتاكت اوكسيليير ديال هاد السيكسيونور هذا كرون Q1، وهاد Q2 هو ان كونتاكت اوكسيليير ديال هاد لو سيكسيونور كرون Q2، وهاد F1 هنا وهنا هو دي كونتاكت اوكسيليير ديال هاد الرولي تيرميك F1. وعندنا هنايا واحد الانتريبتور، هذا سي ان بوطون بوسوار داغي، وعندنا هنايا ان بوطون بوسوار دو مارش، وعندنا هنايا لا بوبين ديال KM1. هاد لا بوبين ديال هاد الكونتاكتور هذا KM1. دونك هاد KM1 لا بوبين هي اللي غتكوموندي هاد لي كونتاكت هادو. وعندنا واحد لا لامب، هاد لا لامب دو ديفو، يعني ملي كيكون سيرشارج على لو موتور هاد لا لامب كتشعل. يعني ملي كيكون هذا F1 فيرمي، يعني كيتفتح هاد لي كونتاكت، هاد لو موتور نورمالمون فيرمي، ملي كيوقع الديفو كيتفتحو، ملي كيتفتحو كيفيرميو هذا، يعني هذا كونتاكت اوكسيليير ديال هاد الرولي تيرميك. دونك الرولي تيرميك عنده دي كونتاكت دو بويسونس وعنده دي كونتاكت اوكسيليير. هذا كونتاكت اوكسيليير ولكن عندهم نفس الكوموند، يعني ملي كيتفتح كيبدلوا ليطا ديالهم كامل ديال البويسونس وديال الكوموند. دونك هذا ملي كيتفتح كيغلق هذا، ملي كيغلق هذا يعني كيدوز واحد الكورون لا لامب كتشعل. يعني هي كنشوفوا هاد لا لامب هادي شاعله كنعرفوا ان كاين ان ديفو. شنو هو الديفو؟ هو ان كاين سيرشارج على لو موتور كيسيبورتي اكثر من لا فالور ديالو. وهاد لا بوبين هادي KM1 هي اللي كتكوموندي هاد لي كونتاكت، هاد لي كونتاكت هادو. ماشي غير هادو، كتكوموندي حتى هذا سي ان كونتاكت اوكسيليير ديالاش ديال لا بوبين ديال كونتاكتور KM1. دونك علاش درنا هذا اون باراليل مع البوطون دو مارش؟ هادشي اللي غنشوفو دابا. دونك في لو كا نورمال ملي كنبغيو نخدمو السيركوي كنفيرميو هذا كيولي فيرمي، يعني حتى هذا كيولي فيرمي، كنفيرميو هذا حتى Q2 كيتفيرما. كتبقى لنا هذا كيبقى اوفير، وهذا نورمالمون فيرمي، يعني هذا راه فيرمي. دونك هذا فيرمي وهذا فيرمي وهذا اوفير وهذا لاغي فيرمي. دونك شنو كيكون عندنا دابا؟ الا بغينا نخدمو السيركوي ديالنا خصنا نبريكو على البوطون دو مارش. دونك كنستعملو واحد البوطون هذا ان بوطون بوسوار. شنو الفرق بين البوطون بوسوار و لانتريبتور عادي؟ هو ان البوطون بوسوار كيكون فيه واحد الرسور داخل، ملي كيكون فيه واحد الرسور داخل كنبركو عليه كيرجع للاصل ديالو. يعني ملي كنبركو كيدوز واحد الكورون لا بوبين، يعني لا بوبين شنو كيوقع لها؟ الفا اتر اكسيتي. ملي كتاكسيتا كتفيرمي هادو، كيفيرمي هاد لي كونتاكت اوكسيليير باردون لي كونتاكت دو بويسونس، كيدوز كورون لو موتور كيخدم. ولكن ملي كنحيدو يدنا كنرولاشيو كيولي تفتح السيركوي وكديسيكسيتا لا بوبين. دونك هذا هو لو رول ديال هاد لو كونتاكت هاد KM1، الكونتاكت اوكسيليير KM1. دونك KM1
شنو لو رول ديالو؟ هو لو مانتيان، يعني كيخلي الكورون دايز، واخا كنحيد يدي من هاد المارش كيتفتح كيبقى دايز الكورون من هاد الكوتي هذا. دونك ملي كنضغط على هاد البوطون دو بوسوان مارش كتاكسيتا هاد لابوبين، كتسد هادو، كتسد حتى هذا، واخا كنطلق يدي من هنايا كيبقى دايز الكورون من هنايا، وكتبقى هاد لابوبين اكسيتي خدامه. فوقاش كتوقف؟ لا بغيت نوقف السيركوي ديالي، يعني الا كان ديفو يعني هذا كيولي فيرمي، هذا كيولي اوفر كيتفتح، اولا انا كنمشي نفتح السيكسيونور كيفتح هادو. اذا هادو هما لي ولكن لا بغيت انا يعني فونكسيونمون نورمال، ولكن لا بغيت نوقف كنمشي كنبرك على لاغي يعني بوطون بوسوا كتفتح، يعني كتضغط عليه كيتفتح. ملي كيتفتح كديزيكسيتا لا بوبين، كديزيكسيتا لا بوبين هادي. دونك ملي كديزيكسيتا لا بوبين هذا كيتفتح وهذا كيتفتح، دونك كيوقف لو موتور. دونك عندنا دو بوطون ديال الكوموند، المارش يعني باش تخدم السيركوي، ولا غير باش توقف السيركوي. دونك هاد كا ام ان بحال هذا ديال المانتيان، يعني واخا كنطلق يدي من هنايا كيرجع للاصل ديالو، كيبقى هذا داير المانتيان، يعني كيبقى فيرمي، يعني حيت هادي ملي كتاكسيتا كتسد هذا، ملي كتسد هذا واخا كنفتح هذا كاين هذا كيبقى مدوز الكورون. وهذا يعني بوغ لو ديفو، يعني ملي كيكون ديفو يعني الموتور سيرشارج هادي كتشعل، يعني كنشوف لا لومب شاعله كنعرف ان كاين ان ديفو. هنا عندنا واحد ليكزارسيس على ديستريبيتور، ايدونتيفي لي كومبوزون سويفون. دونك هذا سي ان ديستريبيتور لو تيب ديالو عندنا هنا شحال من اوريفيس؟ 1 2 3 4 5 لي زوريفيس. وشحال عندنا من بوزيسيون؟ 2 بوزيسيون. دونك 5 2 بي 5 بوزيسيون، 5 اوريفيس 2 بوزيسيون. وعندنا لا كوموند لو تيب ديال الكوموند سي ان كوموند الكتريك. وعندنا هنايا ان ديستريبيتور اوسي، شحال عندنا من اوريفيس؟ 1 2 3 ديال لي زوريفيس. وشحال من بوزيسيون؟ عندنا البوزيسيون 1 ولا بوزيسيون 2. هنا لا كوموند الي مانيوال، يعني عندنا بحال البوطون بوسوار، وعندنا لا كوموند من هاد لو كوتي هذا عندنا الروسور ميكانيك. دونك شنو كنديرو؟ ان ديستريبيتور 3 دومي كوموند ميكانيك، يعني ملي كنحيد لا كوموند من هاد لو كوتي هذا كيرجع بلو روسور. عندنا ان اكزرسيس اوسي في البنوماتيك. هنا عندنا واحد لو سيركوي بنوماتيك، كتكوموندي عندنا هنا ديستريبيتور il va commander un VR1. Donc هنايا donner le nom et la fonction des symboles numérotés. Donc هذا c'est un bouton poussoir M1. دونك هنايا عندنا 0 فولت 24 فولت. عندنا واحد لو سيركوي تاليمونتي هاد لا بوبين، هادي لا بوبين il va commander هاد لو ديستريبيتور، où le distributeur va faire passer la puissance pneumatique au VR1. Donc هنايا شنو عندنا هنايا؟ c'est un bouton poussoir. وهذه لا بوبين دو كوموند، يعني كتكوموندي هاد الديستريبيتور هذا. عندنا ان كوموند الكتريك. و 3 هذا لا سورس دو بريسيون، هنا جايه من ريزيرفوار ديال بريسيون، سورس دو بريسيون. وهذا كامل سي كوا؟ سي ان ديستريبيتور. لو تيب ديالو شحال عندنا من 1 2 3 4 عندنا 4 اوريفيس وعندنا 2 بوزيسيون، اذا ديستريبيتور 4 دومي. وهذا سي ان روسور ديال الكوموند، يعني ملي كنحيد ملي كتكون هذه اوفر يعني كيرجع الديستريبيتور لهاد ليطا ديالو، لهاد لو كا بايش بهاد الروسور هذا، اذا روسور دو كوموند. وهاد لو 6 هذا سي لا تيج ديال الفيران. لو 7 هو الفيران كامل. لو تيب ديال الفيران واش سامبل في ولا دوبل في؟ ستان فيران دوبل في. علاش؟ حيت لا كوموند لير كيجي من لو دوطخ كوتي، من هاد لو كوتي اولا من لو دوزيام كوتي. ستان فيران دوبل في. دونك في لو برياكسيون او دوزيام كيسيون، لو برياكسيون ايتيل مونوستابل او بيستابل. برياكسيونور هو الديستريبيتور هذا،
دونك هاد الديستريبيوتور هذا ملي كندير لاكسيون هنايا كتكومونداها من هاد لو كوتي كتولي هاد البوزيسيون هي لي اكتيف. وملي كنحيد يدي كديزيكسيتا لا بوبين كترجع للاصل ديالها، يعني عنده لا بوزيسيون ستابل ديالو هي لا بوزيسيون هذه اللي كتكون ادغوات اللي فيها الكوموند بالروسور. دونك واش مونو ستابل ولا بيستابل، عنده ان سول ايتا ستابل. ملي كندير لا كوموند كيبدل لا بوزيسيون ديالو، كنحيد يدي كيرجع لا بوزيسيون ديالو، دونك عنده ان سول ايتا ستابل، اذا مونو ستابل. دابا لا troisième question، repasser en rouge le circuit en pression. circuit en pression اللي جاي فيها لير من الريزيرفوار، دونك هي هادي يجي لير من هاد لو كوتي هذا كيجي كيعمر في هاد لا شومبر ديال الفيرا، حيت هادي هي لا بوزيسيون لي اكتيف. دونك فوالا اون فيغ لو سيركوي ا ليشابمون. دونك ملي كيدخل لير من هاد لو كوتي هذا خصو يخرج من لوطخ كوتي، سينو ما يعني يوقع ان بروبليم، يعني البريسيون من هاد لو كوتي من هاد لو كوتي ما هذا خاص لير يخرج ويرجع للريزيرفوار. دونك هذه هي لو سيركوي ديال ايشابمون، لو روتور ديال لير للريزيرفوار. و اون بلو لو سيركوي دو كوموند. دونك لا كوموند البوبين دو كوموند هي هادي، وشكون اللي في لو سيركوي ديالها هي هادي. عندنا 0.24 فولت وعندنا ان بوطون دو مارش. دونك في هاد لا كيسيون هادي compléter le schéma droit représentant le câblage pneumatique vers un distributeur avec le distributeur dans l'autre position. Donc هنا خصنا كومبليتيو هاد عندنا لو ديستريبيتور وهذا، وعندنا هنا ان فيران. دونك هذا ان فيران سامبليفي حيت كاين روسور هنا من هاد الجهه هادي. دونك ليطا لي اكتيف هنايا هي هادي. دونك هنايا شنو كيوقع، الكورون لير كيخرج كيمشي. دونك هذا لو سيمبول ديال ليشابمون، هذا السيمبول ديال بريسيون، يعني هنا كيخرج لير وهنا كيدخل. دونك شنو خاصنا نديرو لوطخ كا، يعني ملي كتكون هادي ملي كيجي كنديرو لا كوموند مانيويل، يعني كنكومونديو من هاد لوطخ كوتي كتولي هادي هي لي اكتيف. دونك نجيبو هادو بجوجهم، هذا ليشابمون الى لا بريسيون لوطخ dans l'autre position. دونك لير او ليو ملي كان كيخرج من هنايا ملي بدلنا البوزيسيون ولا لير كيدخل. دونك ملي كيدخل كيعمر في هاد لا شومبر، هاد لاتيج هادي كيخرج. في الاول كان كيدخل، يعني كان كيدخل حيت لير كان كيخرج من هنايا وكيمشي للإشابمون. في لا دوزيام كا عندنا ان فيران دوبل ايفي وعندنا ان ديستريبيتور. هاد الديستريبيتور تيب ديالو عندنا 1 2 3 4 5، عنده 5 اوريفيس وعنده دو بوزيسيون، اذا 5 دومي. وعندنا لا كوموند هنا كوموند الكتريك، يعني اون بوبين. دونك اول شيء هو كنكملو الفيران ديالنا، كنكملو الديسان ديالو. ثاني حاجه كنجيبو هاد لي سيمبول ديال بريسيون لي شابمون لدوزيام بوزيسيون. ابري كنكملو السيركوي ديالنا. دونك ملي كانت هذه هي لا بوزيسيون اكتيف، كان لير كيدخل من هنايا يعني لهاد لا شومبر، ومن لوطخ كوتي من لا شومبر كيخرج لير. دونك دابا في هاد لوكا يوقع العكس. دونك قبيله كان كيخرج هاد لير من هنايا، دابا غيولي يدخل من هاد الشومبر وغيخرج من الدوزيام شومبر. دونك لا فوالا. اذا هنا نكونوا سالينا هاد لا فيديو. كاين شي مسائل باقي ما درناهاش غنديروها في الفيديو الماجي ان شاء الله. شكرا للمتابعه، السلام عليكم.